السلام علیکم۔ واجہاں، یک قصہ واناں، وشی گوش داریت۔ قصہ نامی ملا ءِ مہر گوں جنینا۔ ملا ءِ مہر گوں جنینا۔ شہر ءِ حاکم چہ حد ءَ گیش جنینانی مہر ءَ گرفتار ات۔ گوں ملا ءِ بازیں واز و سرسوجاں، گوں ملا ءِ بازیں واز و سرسوجاں وت ءَ چہ جنیناں کمکے دیری داشت۔ امیر ءَ مدروشمیں مولدے ہست ات۔ آئی ءِ نیایگ ءِ سبب ءَ چہ آئی جست کرت۔ امیر ءَ گوشت، بیا ملا ءَ من ءَ پہ منانگ و حجت ءَ چرے کار ءَ مکن کتگ۔ مولد ءَ گوشت، تو من ءَ ملا ءَ ببخش، تو من ءَ ملا ءَ ببخش، من وت آئی ءِ سلاہ ءَ کاراں۔ امیر ءَ مولد ملا ءَ بخشت۔ ملا و مولد یک پل و دو کلونٹ بوتنت۔ البت مولد ءَ ملا ءَ وتی نزیکی ءَ نہ اشت و گوشتی، اگہ من ترا دوست بان و تو منی مہران ءَ زرے، تو منی مہران ءَ زرے، گڑا من ءَ کمکے بل من تئی پشت ءَ سوار باں۔ ملا ءَ گوشت، اے مزنیں گپے نہ انت، اے منی نیکبہتی انت۔ مولد ءَ گوشت، بلے پہ بے شرطے کہ من زین ءَ ہم تئی سرا ایر کنان و لگام ہم دپ ءَ دیاں۔ پہ بے شرطے کہ من زین ءَ ہم تئی سرا ایر کنان و لگام ہم تئی دپ ءَ داں۔ گوشتی، ہر پیم کنے بکن۔ گوشتی، ہر پیم کنے بکن، ترا رخصتیں۔ مولد ءَ کہ ملا وتی راہ ءَ آورت، گڑا امیر معلومدار کت کہ بے ترپ و موچ منی لوگ ءَ بیا۔ ہمے درگت ءَ مولد ءَ زین ملا ءِ پشت ءَ دات و لگام دپ ءَ و سواری بوت و ہما لوگ ءِ تہا تر مہ تری پرمات کہ ہمے درمیان ءَ امیر لوگ ءَ پترت۔ ملا ءَ اے رنگ ءَ دیست، گوشتی، ہاں ملا، تو مدام من ءَ چہ جنیناں دیری ءِ سر سوج داتگ، سر سوج کتگ۔ ترا چون بوت کہ تو وت منی کلچ ءَ کپت ئے؟ ملا ءَ درائینت، من پمیشکا ترا سر سوج کتگ کہ منی پیما جنین ترا وتی ہر مہ کننت و سوار مہ بنت۔ پاک واجہان سلام برسی۔